شابس آ رئيس غلام حسين آهي ويو آ ويو. ننڍڙن جي سنت طوهر تس ان ۾ منهنجو جلسو رکيو. سبحان الله. نه ته ماڻهو ڳائڻا فائزا مولائي. هو اسان ۾ هڪڙو نئون ڳائڻو نڪتو آ بيلچي جهڙو ٻوٿ اٿس. اسان نه ٻن ۾ نه ٽن ۾، تون آهين پادرن ۾. مان به اڄ کوسن جي چانهه پي آيو آهيان. پيٽ منهنجو سور توکي ٿو ٿئي. جنهن کوسن جي چانهه پيتي نه اهو ملو اڏندو. الله! اڄ ڀوتار غلام حسين مون کي چانهه پياري. اڳي ڪونه سانگهڙ ۾ ملي کي کوسن چانهه پياري پر ڀنگ وجهي. مون کي ڪنهن ڪڍيو؟ گل دٻ. پر سائين کوسن اهڙي ٽيڪ ڏنل جو ٺڪا وڃي مديني کي. مون کي به ته ڪا پالٽي پياريو کوسن. الله خلقت آئي آ. ڇو ته ٻارڙن جي توهر ٿيندي آ نه تنهن مهل رڙيون ڪندا آهن. پوء پوڙها وري انهن سان ڌانڌلي ڪندا آهن. جهاز ڏيک، جهاز ڏيک، جهاز. مٿي جهاز ڏيکاري هيٺئون جهاز جو پر ڪڍي. اسان جي حيدرآباد چوندا آهن سوني جهرڪي، سوني جهرڪي، هاڻي هيٺان جهرڪيء جي منڍي لاهي. الله! جيڪڏهن جلسي ۾ ايندو نه، 400 روپيه اتي جو اتي ڏيندس. چئو، جنت اوڌر تي آ. سبحان الله جو ته ٻڌايان. مگسيو اوڌر تي جنت گهوڙا ٻي ڪاسي اوڌر تي نه وٺو. تهان پيٽرول اوڌر تي، ڊيزل اوڌر تي، هر اوڌر تي، ڪلر اوڌر تي، جتي اوڌر تي، ايزي لوڊ اوڌر تي. ڪڻڪ جي آسري اوڌر کنيو ٻڌو پٽڪا هڻي ڪڻڪ. ظلم ته ڏس، ڪلر جي ٻوري 15,000. ڪل مگسين جي ڪڻڪ لٿي آ ته 5000 ٻوري. مون کي سروٽو ڏيو ته نه. لوڙيو لوڙيو. مڙو پيا اليڪشن ۾. خبردار! هاڻي مون سان هڪڙو وزير مليو، مان ان کي چيو، ڪڻڪ جا ريٽ گهٽين ڇو؟ چيسين غريب کائن ٿا نه. غريب ڪلر سستو ڇو نٿا؟ ٻج گهڻي مڻ مٿو اهو ٽسن ٿو وڃان. 55,500 رپيا ڪنڊو. وزن گهڻو هجي؟ 50 ڪلو سائين. نه ته تنهنجو فوٽو لڳل آهي. پوء ته اهو قيامت تائين ڪونه هلندو. بابا ڪلر مهل توهان کي غريب ياد ڪونهن، ٻج مهل توهان کي غريب ياد ڪونهن، رات جو نانگ لتاڙيا هنن ويچارن. جنت اوڌر ٿي آ ۽ چار شيون جنت ۾ ڪونهن. مولا چوندا آهن سڀ ڪجهه جنت ۾ آ. چار شيون ڪونهن جنت ۾. گهڻيون؟ ٻڌايان ٻڌايان. جنت ۾ پيري ڪونهي، جنت ۾ بيماري ڪونهي، جنت ۾ موت ڪونهي. چوٿين شيء ڏسيانو، جنت ۾ باٿ روم ڪونهي. ۽ کائڻ جا مزا آهن ئي اتي. الله هتي ڪو 2 ڪلو مٺائي ملو کائي مان 5000 ٿو ڏيانس. نه کائيندو، کاڌئين ته ليٽرين ۾ ويٺو هوندو. شيشيء جو ڍڪ کولي ڏيندس. پر جنت ۾ مان 5 مڻ کائيندس. جنت آهي نه، اتي کائي رڳو اوڳرائي ڏيندؤ نه جهڙو ٿريشر مان بوء نڪري ويندس. هي جنت جنت آ، خدا جو قسم جنت هتي ٻڌايان نه تان مگسي چوندو اسان هاڻ ئي ٿا وڃون. هاڻ ئي ڪو شهداد ڪوٽ جو پلاٽ آ ڇا؟ هي هي جيڪو نه جلسي ۾ ايندو نه چار شيون رب هتي ڏيندو. ڪهڙيون؟ نزلت عليهم السڪينه. الله ٿو چئي قرآن جي واعظ ۾ ايندي مان رب دل جو سڪون عطا ڪندس. نٿا چئو سبحان الله. سڪون گاڏيء ۾ نه، پئسي ۾ نه، بنگلي ۾ نه، دولت ۾ نه، سڪون محمد جي قرآن ۾ آهي. هاڻي آمريڪا جو هڪڙو وڏو ڊاڪٽر مسلمان ٿيو آهي، جنهن کي جهاز جون ڪمپني ان کي چيو تون ڇو ڪلمو پڙهيو؟ چي محمد جو ڪلمو پڙهيو اٿم نه، مان کي ايڏو سڪون اچي ويو آهي جو مان ڪڏهن ننڊ جي گوري به نه کاڌي آهي. رب ڇا ٿو چئي؟ نزلت عليه السڪينه. قرآن ڏي ايندي نه پهريون فائدو دل جو سڪون قرآن ۾ آهي. قرآن پڙها، قرآن پڙها، قرآن ڇا ٿو چئي؟ الا بذڪر الله. او سڪون کي ڳولڻ وارا، سڪون اي سي ۾ نه، بنگلي ۾ نه، پئسي ۾ نه، سڪون محمد جي قرآن ۾. ڪير ٿو چئي؟ الله ٿو چئي. ڪير؟ جنهن اسان کي ٺاهيو آ. جنهن ڪمپني مان جيڪا شيء ٺهندي آهي نه اها ڪمپني موٽر سائيڪل ٺاهي آهي نه ان کي اڳيان ٽاڪي ڏني اٿئي پيٽرول لاء تهان مڪسي ٺوڪي سالنسر مان پيٽرول وجهو سوراخ ته اٿس نه. هاء هاء. اسان کي رب ٺاهيو آ. رب ٿو چئي توهان جو سڪون محمد جي قرآن ۾ آهي. هڪ ٻيو ٻيو خشيت عليهم الرحمه جيستائين قرآن جو آواز ويندو مان رب رحمت جا مينهن وسائيندس. سبحان الله جو ته پوء ٻڌايان. الله برڪت ڏي ريس خدا بخش ڏي ديڳيون عالم قرآن خيريا وري ايڪو سائونڊ. سائونڊ به اهڙو گهرايو اٿئين ڀلو الله هي ڪاٿون آندو اٿئي قسم اٿئي. هاء خدا جو قسم. جيستائين آواز وڃي رحمت جا مينهن. ٻه، ٽيون، حففت الملائڪه، هن جلسي جي چوڌاري الله جي ملائڪن جو ڪڙو لڳل آ. چوندا آهيو نه پوليس جو ڪڙو آ، آرميء جو ڪڙو آ، رينجرز جو ڪڙو آ، پر قرآن جي واعظ ۾ الله جي ملائڪن جو ڪڙو آ. ٽي شيون ٻڌائي ويس، چوٿين شيء هاڻي ٿو ٻڌايان، سبحان الله چئو ته پوء ٻڌايان. هن جلسي ۾ اچڻ سان چوٿين شيء ٻڌجان. وذڪرهم الله في من عندهم رب ٿو چئي جيڪو هن جلسي ۾ ايندو نه مان رب عرش تي نالو کڻي هن کي ياد ڪندس. رب ياد ڪري ٻيڙا ئي پار. ڇو ته اها ڳالهه قرآن ۾ لکيل آهي. سبحان الله جو ته قرآن پڙهان. رب ڇا ٿو چئي؟ فاذڪروني اذڪرڪم. توهان فرش تي ياد ڪيو ته مان عرش تي ياد ڪيان. توهان ماڻهن ۾ ويهي ياد ڪيو ته مان ملائڪن ۾ توهان کي ياد ڪيان. ۽ چار شيون قبر ۾ گڏ هلندؤ. چار. گهڻيون؟ ٻڌايان؟ ٻڌايان. ڪهڙيون چار؟ هڪ قرآن. قرآن قرآن جنهن مهل قبر ۾ پهچندو قرآن مٿن کان بيهندو ڇا چوندو قم يا حبيبي منهنجا يار اٿي مون سان ڀاڪر ته پاء. اي چانهه جنهن کي چانهه پياريندو آ نه گولي واهه تي ويٺو ڪونه ايندو ئي. جنهن کي اڄ رات ٻڌڻ آيو آهيان نه، بيس خدا بخش جي دعوت تي هي قرآن قبر ۾ ڇا چوندو، قم يا حبيبي، اٿي او منهنجا دوست، چي مان توکي نه جي تون سڃاڻين نه سڃاڻين، مان دنيا ۾ ڪپڙن ۾ پيل هوس، مان قرآن آهيان، مان رب جو ڪلام آهيان، اڄ قبر ۾ سڀ اڪيلو ڇڏي ويئي، مان قرآن اچي تنهنجي مالڪي ڪئي آهي. ٻئي هٿ بلند ڪري قرآن کي ڇڏا، ٻئي هٿ ڪري. الله ادريس هي خلق ڪاڏهون آئي آ. ٻي شي قبر ۾ ڪهڙي گڏ هلندي نماز. نماز لاء ته اسان واندا ئي ڪونهيون نه. هوٽل لاء واندا آهيون، موبائل لاء واندا آهيون، ڊاڪٽر جو انتظار ڪندا. هوٽل تي چانهه جو انتظار ڪندا، شاديء ۾ مانيء جو انتظار ڪندا. شهداد ڪوٽ ٿو وڃان، بيٺو آ گولي باز، وڃو مر نه ڇو بيٺو آ. نماز جو انتظار نه. حضرت عمر سائين مسجد ۾ آيو سوير نبي سائين آيا نبي سائين کي چيو يا رسول الله مان ڏاڍو انتظار ڪيو آ نماز جو حضور ڇا چيو سبحان الله جو ته پوء ٻڌايان مزو نه آئي ڏاڏيا مولا حسين جي ناني جو جواب پوء ڏيندس ٻئي هٿ بلند ڪيو ٻئي هٿ حضور فرمايو، انتظار الصلاة صلاة عمر نماز جو انتظار به نماز جيترو ئي ثواب آهي. چار شيون قبر ۾ گڏ هلنديون، هڪ قرآن، چانڊيو سچ ٿو چوي، رب ڄاڻي قرآن ٿو بهشت اماڻي، ٿيندي روشن قبر سڀاڻي. جن ڪئي آ خدمت گهاٽ، هاء. ٻيو نماز، ٻه، ٽيون، ٽيون محمد جو ڪلمو، پڙهو ته سڀئي لا اله. ڏاڍيان جلسو گونجي وڃي. لا اله الا الله محمد رسول الله صلي الله. ٽي، چوٿين شيء جيڪا قبر ۾ گڏ هلندي اها اٿو خيريات. سبحان الله جو ته خيريات جي حديث پڙهان مزو ناهي ڏاڍيان. ڀٽائي ٿو چئي جن ڏنو تن ڄاتو. منهنجي مولا عليء جي گهر ٽي ڏينهن باهه نه ٻري، مزوري به نه پئي لڳي، غربت جي ڪري. امان سائين جو علي يمن مان چادر ملي آ، کپائي اٽو وٺي آ، ننڍڙا حسن حسين ماين کي ماني پچائي، ڇهن درهمن ۾ کپائي، ڇهه ئي کيسي ۾ همراهه ڪلهي تي هٿ رکيو، علي ست ڏينهن ٿيا آهن ٻچا بک تي، مولا ڇهه ئي ڪڍي آهن، چي وڃي ٻچن جو گذر ڪر، عليء کي الله ڏيندو. گهر ڪجهه ناهي ته به خيريات. تون ته رمضان ۾ ڪنهن ملي جي اڳيان پڪوڙو کڻ. علي ته علي آ نه. ڇهه ئي درهم الله جي نالي. سامهون همراهه علي ڏاچي وٺندي. جي ڏاچي وٺان پر کيسو خالي آ. توهان کي اوڌر تي ريل ملي نه ٽي ٽي سودي ڪائي هئي. چي علي مان ٿوري رکت ڪندس. گهڻي ڏيندي؟ چي هيترن ۾. سامهون ٻيو همراهه علي ڏاچي کپائيندي؟ ها. گهڻي ۾ وٺندي؟ چي علي مان 160 ڏيندومانء. لائوڊ ئي منهنجي دٻ نٿو جهلي سگهي. يا جنريٽر جو تيل کپي ويو يا ملي جو تيل کپي ويو. ابا ڇا ٿيو چاچا؟ نعري تڪبير چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي نعري تڪبير شان محمد مصطفيٰ شان صحابه شان اهل بيت نعري تڪبير حضرت مولانا اسد الله حيدري نعري تڪبير. رئيس ڪمل مون کي گولي واهه تي گهرا ڏينهن.